جيفين تذكر قويناتو أرضا يوم كعقولي يولي بعد كلام صدون kabada 800 oo arday ayaa saaka ka qalin jabineysa amba ka qalin roganeysa macaahida weyn ee Imaam Cali Ibn Baz munaasabadani oo ka dhacaysa hotel Mansour ee magaalada Hargeysa maxadka sida la wada ogsoon yahay waxa la aasaasay 2008 baa la aasaasay dufcada maanta ka baxaysa waa dufcadii 15aad دفعدا شريعة تمنار إيمان تكقل الجميع نيسا ما كقل البدل نيسا محل النباس وعيك كوبيه لحية طبان أرضي أو لغة عربي ذا إيم سقالي بقول يا سقالي يا كونتون حبل الله دياري دعاء أو أي آد يا دي سبوح للصارين hablaha multaqaha ay maxad ibn baas oo iyagana mahadooda aan la iloobi karin oo aad ugu mahadcelinayo hablaha multaqa maxad ibn baas dadaal xoog leh ayay wadaan iyagana waxaan leeyahay waa mahadsantihiin maanta waxay noo soo saareen 150 hablood oo ay u diyaariyeen inay noqdaan دعاء أو تبر دعوتين أي سيين وحا كلاو يغنا للومين أو يغا وحا وي حق الدنباء عن كردقين ما دام أي قبب ديهين أرضي دا برطي شريعة أو ككوبا وحا وي سيدين بقول يلواتن أرضي أو آلي آلي يغنا عنو ليهاي همبليو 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 وحكروا عن شعر هاي إن أن ما دام كل أن كبد ما يجمع هذا هل يسوق عيال كوالد هان أنا قوم تريا وين أنا وحنا كشيء قهر كان مركا واحد شعر هاي إن معلمين تي ابن باز لما أنتوا أنا ود يقنو وح براشو بلا شا أو دبلوما إديكيشن وح واحد معلمين توالو وسرد وحبرشوا والو حد عيسى معلم قال عيسى شهادة إديكيشن لما بقولين وحلمو هل سنة أي دبلومة كم قادر يا هو حد برا يا تيجي مترولوجي أبو هم كي معلم ما هو في عنا يا لبرا يا وسيدي الثورسوي وحبرشوا بلا شيء أنا معلمين تبي بس ayaa ugu deeqay hadda la ilaado waxa weeye hadii hargeysa tahay iyo hadii gabina tahay iyo hadii wajaala tahay waa saddex xambeewada jaamacaddu ka furan tahay saddexdaaba waad ku soo dhawaarisaan hadii la ilaado inagoo markaas waxa weeye tashi fara badan samaynay oo jaamacadiina markaas aad u eegnay in loo suurtageliyo ardaydan inay waxbarashadii takhasuskii markaas ay sii qaataan sidaasayna ku timi jaamacadda boolis qaybta kuliyatu shariica wa daraasaat islaamiya oo hadda markaas waxa weeye heerkii degreega oo shariicada kii tarbiyada ilaa markaas masterti oo takhasusaad kala duwana ilaa qaybtii markaas doctorate loo suurto geliyay ardaydu waxay isweydiin jireen xaggee tagaysaan laakiin iyadoo shahaadada aad soo qaadateen ee diploma ahay laydiin hirgelinayo laydiin tixgelinayo ayaa markaas waxa weeye jaamacadda boolis kuliyatu shariica wa daraasaat islaamiya laydiin ku soo dhaweynaya waa ardayda ugu badan ee kuliyadda shariicada markaas waxa weeye ardayda Ibn Baz kaanta tayo fiican iyo waxbarasho fiican way leeyihiin in lagu soo dadaalo lagu soo tabcay ayaa markaas waxa weeye cadeynaysa ilaahay subxaanahu wa tacaala hayd barakeeyo allah subxaanahu wa tacaala hayd barakeeyo waxaan farxadda kaga qayb qaadanaya labada arday ee ugu sarreeya in min xabilaasha aan siino inanka iyo markaas waxa weeye inan markaas sanadkan waxa leeyahay waa waxa weeye sidaa doctor faisal uu sheegay si waxa u dhacday garsooro inankiina iyo inantii la barwo qaadatay inankoo la bartu qaatay beri hore hablunba wada qaadan jiray nabadu way soo dadaalayaan dadaala dhammaantiinba kii dadaalaaba caruurtayadii ayaa tiin iyo ubadkayagii waa laydinku farxayaa laakiin xagga waxbarashada habluhay nabada markaas waxa weeye uga fara badan yihiin waxaana keenaya markaas inay ka badan yihiinba habluhay nabada aanu ka shaqayna markaas insha allahu tacaala maanta kalamada shari waa madal qurux badan oo hambaliyo iyo taahiyad
الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. معلم كيف معلم سيد أنت وانسيه دون أي هذا واحد كمل هاي بامر كشام هذا ألفا سياسة إلى مدو توانس نقوله معلم كها كل كي يدلف تركيز واحد كمل هاي حرمها عن شغله عكسه صوبتي maanta samadaama kamid ahay ardayda ka qalin jabinaysa macadka gaar ahaan kulliyada shariicada afkoodina ku hadlayo ugu horeyn waxaan u mahadnaqayaa ilaahay subhanahu wa ta'ala marka labaad waxaan u mahadnaqayaa maamulka macadka ibn baas iyo macallimiintii nagu soo tabcay oo halkan dhammaantood wada fadhiya. Anigu waxaan ka mid ahaa ardayda salaada subax ka bacdi dhigan jirtay dhowrkii sano ugu dambeeyey. Waqtiga aanu dhiganaynay oo aanu dhulkoomada ugu iman jirnay, salaada subaxna suuq hoose kasoo tukan jirnay, raguna meelo fara badan ay ka iman jireen. Waxaan mar walba aan ku celcelinayaa barashada cilmiga wuxuu u baahan yahay ikhlaas. إلهي سبحانه وتعالى درتي إن الله برتو وحقوق بهاي هاي إن أرضي جا إسقام معنيه كفى إذا يسلا وقت يجيسو إنه معنيه الدين تو برتو وكذلك واحد برتي وين أدتي جارسيسو أدت معك إنت أساسا صار دجنيسي وعلى قد دنيا واحد صار برتي هلا في السنة مجتمع جارسي علم جانا وحقوق بركوبة إن قفك أو جدبية دتك إنه أو جارسية أو خد ورسنا هذا أخلاق دي سنة أي ونقصته الله سبحانه وتعالى أنا وكم بغضه وجزاكم الله خيرا وبارك الله فيكم وحن ربا هنا عنه أن برارجي هلا هن أكلية وحن بلن قاضية أنا جوك الله مجا الجامعة الإسلامية العالمية أرديد معك بمباس دجنيسة لبض وجوه الرئيسة وحن سين دونا من حدراسية أو نصة بإذن الله تبارك وتعالى وكذلك معلمينته
أساتذة قيمة له ومعنيه الدكتة أو واحد كده جا معد كبين باز صدق هذا وصار رئيسا سمستر كوار ريا لعكتي سو حن كده دونا هنا معنيه قياب كم إذا وده إنه أيضا عن معنيه مستقبل كان رجعين إيوه بين باز هنا سين دونا منحة دراسية وكاملة وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته. ثالثا وحانوهم بلين يا أن أرضيدا معاهل بيباز فقل مدلتي أيان آذي أدوه همبليين يا وحان ليه همبليو همبليو وحان ليه آذي آب أي أوسو تداشين متفر بضم باوصو صبرتين تعب كاسو بشين يددال كاسو بحسين هضيعينا هل كاها كبتقينا برتا فردان هكاكعينا دادال كاسو بحسين وقت فرب الله باصو صبرتين مال له ظهر له صبح له هبين له انت باصو صبرتين وحاو برنيسي او صو وقت غينا او غرتين وحوها الى نفتينا جالي وقد القادان اذا كنت دردار ميا كل يانو حان كسعوا مقاردي اما بورما اما دقمدي بورما قبلك أودا يسلل وحرجينا إنه إنه معدك سيل عن إن شاء الله ودوان وقارو أرضي لك غل الجميل إسا معدك ابن باس فرعي سبورة ما إلى يدور سديت الأرضوي وح أسر تجلي إن هيرك قارو يدو يدفع دي الله بعض يتهاي وذلك جليين ما ملك جود معهد ابن باس هي معرميتا فرعة أو كسلطان رج أقون هي حرفة إيراد ولا شريعة هي تربية دعاء هي أرضية مركا أدبا يدوكان بليين يا وحلي يا هاي إلهي هاي البركة يو أنت فرحات بيت هاي إن صلنا دول بي ما دو معد ابن باس قال إن جبين تيسا أو كلاق يبقى تو فرحات يا هنتي وحويا هم بليا دا أرضية هبلية إنما با كقال إن جبين كقال إن بدلنا يا شرعنا يمرك وحوي وحلا برتوح وجي ما هبنا مرك روح لا يهاي أرضي ذا وان يطوب كشى حبليو أرضي ذا كلا يا حبليو إنما بلا أقل تبي أما قل بدلنا يا روح لا يهاي حبليو حبليو معلمين تنا قيمة هبنا يا ردون بدن يلا عكس قيسنن يا شقيست وحي وبو خير كبدنا أو كتاب كإلهي السنة هنا يمدين نبران كوكنا عسنا ذي أو مدهم يا مستقبل كان صوص صاري وحن كلهم هذا علنا يا مامل كي مسؤولين تكل الدمبي أي وحوي أن هدي أنا مامل ترين أنا سيدنا وكلا أهاتين أدفع دي شني يطورنات وحوي أن مانتا معاهدنا أي مرايسو إلهي مهدي ويجنا ومهد علمي انت كدو ولا ليال سيدين ودعوقنا هاي إلهي سبحانه وتعالى وحي روى أبو ري إنه إلهي سبحانه وتعالى عابدنه إساقا دمانات قاضي هدين إلهي سيسحا يسدو إنه قد تلقى ليو عابدنه إساقا إنو الضمانات قاضي الدنيا ضياء آخرة بوحي ندونه بيرك لا أيين من تبضن كرادنين إلهي حين وافتشيو هل كي إلهي إنو قد تلقى لين إنو كرادن بمستقبل كين وآهوحي إلهي إنو أبو ري وما خلقت الجن والإنس إلا اللي يعبدون إلهي وحبين قدون ماي نور باموغضه إلهي حين قدقو كوكو سورتوبه وإلهي سورتقلو قدقو إنه سيدي أولربي إلهي سبحانه وتعالى حين قدقو ولا ليال انتا مركان كبقدبو دلك إنه ما أنت إلهي بينو قم هذه علينينا لنا عمركات كيكتو عبادات مركات كيكتو نشادات كالديني قام مركات كيكتو قروح باكو صوبحيس tartanka quraanka marka la gaado wadankeenu tartanka quraanka maanta magaalo walba iyo degmo walba tartanka quraanka ayaa ka jira